مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ شرمند شما ہر جاگہ ہر کجا ات، شمے زندمان وش با۔ بلوچستان ءِ تہا زالبولاناں آوار جنگ، انسانی حقانی لگت مالی ءِ سرحال ءِ سرا ما ہبر کنگا اتاں۔ مئے گوستگیں دو مراگش ہمے سرحال ءِ سرا بوتگ ات کہ اے مئے مراگش ءِ مہمان واجہ تاج بلوچ، واجہ عبداللہ عباس، واجہ ایڈوکیٹ عمران اتاں کہ آ بی بی ماہل بلوچ ءِ کیس ءِ حوالہ ءَ چہ بگر تا کہ بلوچ جنی آدم کدی برگ بوتگاں، اے برگ ءِ سلسلہ کدی شروع بوتہ اور ایشی ذمہ وار کئے ایں اور ریاست کجام حد ءَ تک روگا ایں یا کہ بلوچ ءَ را ہما نفسیاتی ٹارچر کنگا۔ بلے مرچی ما گپ کناں کہ بلوچ جنی آدمانی برگ ءِ سلسلہ کدی شروع بوتہ اور ایشی ذمہ وار کئے بوتہ اور بلوچانی وتی نزوری چنچو حد ءَ تک اے عمل ءِ تہا گون انگوں۔ یک نیمگے ما اشکتگ کہ زرینہ مری، بلے زرینہ مری ءِ ہچ ریکارڈے انگت ءَ تک دستا نہ کپتگ۔ آیا زرینہ مری ہیالی یے یا کہ واقعی آئی ریکارڈے یا کہ ہستیں؟ ہمے رنگیں جستاں کہ گوستگیں جستاں گوں ہمگرنچاں، مروچیگیں مئے دیوان ءِ گڈی بہر بزاں سیمی بہر ایں، گڑا بیا دلگوش کناں دیوان ءِ دیمتر بہر ءَ۔ تر کمو ما موضوع چو مئے دراج شو، چو پچ رت، بلے پدا کمو گرن کہ ما چونا سرحال ات کہ گار و بیگواہیں گیشتر ما زالبولانی جیڑہ ءِ سر گپ ءَ اتاں کہ ایشانی گرودار چون بہ بی یا کہ اے مسئلہ کہ ہیومن رائٹس ءِ اوور آل کہ لوکل سطح ءَ اسٹریٹ ءَ چہ بگر تا میان استمانی حوالے ءَ ایشی انگت ءَ یک برے پدا ما لہتیں جستاں ما ایرش کناں شمئے دیما، بلے پدا ما کایاں کہ یک جستے ترا عبداللہ ما یک کناں کہ شما کار کہ کنگ، شما کار کنگ ءِ طریقے مختصر من بگوش کہ شما یکی وقت پیسر کہ انچوش کہ عمران صاحب ہو کہ ہیومن رائٹس ءِ ما گپایاں، گڑا ہیومن رائٹس ءِ وائلیشن ءَ را ما و صرف لہتیں چیزانی سر زور ما کلنگ و ڈمپنگ کہ کشگ و دور دیگ و ما سک شدہ ہمے لیول ءَ تک۔ بلے ما ہمے لیول ءَ ہوں گپ کناں کہ ہمے لیول ءَ شمئے کارانی طریقہ کار چی ایں کہ شما آیا ہما مردمانی گار و بیگواہی ءِ کشگانی کار رپورٹنگ ءَ کنگ ءَ کہ سرکار ءَ کشتگاں یا کہ سرداراں کشتگاں یا بلوچ تنظیماں کشتگاں، آیانی رپورٹانی سر شما کار کنگ ءَ، آیانی ریکارڈ ہستاں شمئے کرا؟ بلوچستان ءِ مئے کرا درستینانی ہرچی کہ ما وتی آرگنائزیشن کسانیں نیٹ ورکے ہستیں، مختلفیں سورس ہیں کہ مارا انفارمیشن رساں، سورسانی تے گپ جنگ مناسب نہ ایں کہ سیکورٹی تھریٹ موجود ہیں، بلے مئے کرا درستانی ڈیٹا ہستاں، ہر یکیا کہ سردار کشی، سرکاری کشی یا سرمچاری کشی یا دگہ مسئلہ یا جنگ بی، ہرچی کہ رپورٹ بی مئے کرا، درست مئے کرا ہستاں۔ جی، چونا ما کہ چاراں بلوچستان ءِ تہا اگاں ما جنگی قصہاں چاراں یا کہ دزی اگاں چاراں یا کہ ہرچ واقعہ و ویل ہستاں کہ نیگیٹیو بوتگاں، چوش نہ بوتگ کہ بلوچستان ای نہ بوتگاں، دزی ہوں بوتا، جنگ ہوں بوتا، بلے یک چیزے بوتگ کہ جنین اے لیول ءَ تک نہ بوتگاں، چوش کہ ما پیسر گوشتگ ات کہ اے پاسیبلٹی کیا پیدا کرتگ کہ اے جنین گسانی توکا برگ و گار بیگ باں، یا کہ یعنی گوشت چوڑینگ باں پہ 500 کلدار ءِ خاطرا، یا کہ ما چار دیواری پامبال باں۔ مطلب تئی ہم مورلٹی گاراں، تئی ایتھکس گاراں، دشمنی بوتا، ریاست بوتا، کسا جنین ءَ را دست نہ جتا یا جنین ءَ را نہ کشتا، جنین ءِ کرا نہ شتا۔ نوں حالات اے رنگا تک آہتگاں کہ ما شما پورا گھنٹہ بھی ہمے سر گپاں کہ چے چی بوگا مئے سوسائٹی ءِ تہا، چاگرد ءِ تہا۔ بلے پیسر من تو اے جستے کناں کہ جنین آدمانی، زالبولانی بلوچستان ءِ تہا، بلوچ چاگرد ءِ تہا شمئے ریکارڈ ءِ مطابق برگ ءِ سلسلہ کدی شروع بو؟ بچہ جنین وکٹمائزیشن چہ گوں انفورسڈ ڈساپیرنس ءَ اسپیشلی لوگانی چاپہاں شروع بوتگاں۔ او ہر وھدا کہ اشاں چاپہ جتا، اودا لوگانی توکا جنینانی لٹ و کٹے یک سلسلہ ہستیں۔ انفورسڈ ڈساپیرنسز ءِ اولی وکٹم بنیادی حوالہ مردین بوتگاں، بلے چیزے سال بعد اسپیشلی 2013 ءِ الیکشن ءَ چہ کم و ساری اے سلسلہ شروع ایں، یک نوکیں پالیسی شاید اڈاپٹ کتگا کلیکٹیو پنشمنٹ ءِ۔ ساریا اے پالیسی جن اے صورت ءَ موجود ات کہ مردمے کہ تئی لوگا چہ کسے کہ برتے، سرکار ءِ دومی مردم واچ توکا ہمے مردم ءِ وکٹم ءِ برات ءَ، پت ءِ تے یا ناکوزتکے، تروزتکے، اسپیشلی مین، ہرچی کہ میل ممبراں فیملی ءِ ہما بوتگاں۔ اے کلیکٹیو پنشمنٹ ءِ یک سلسلہ یے، بلے 2013 ءَ چہ رند جنینانی برگ ءِ سلسلہ ءَ، جنینانی جنگ و کشگ ءِ سلسلہ ءَ ہستیں۔ اے ڈیٹا مئے کرا موجود ایں، ریکارڈ ہستاں کہ 2013 ءَ چہ رند کلیکٹیو پنشمنٹ توکا، پالیسی تہا جنین اشاں بیگواہ کنگ و کشگ ءِ سلسلہ شروع کتا۔ آئی چہ رند پدا گیشتر گیش بوان بوتا، بلے آؤک گوستگیں یک دو سالاں ایشی تہا گیشی اتکا۔ او جنینانی مزنیں تعدادے چست کنگ بوتا، یلہ پد یلہ کنگ بوتگاں، بلے اشیں کہ مزنیں تعدادے چست کنگ بوتگاں، چیزے جنین کشگ بوتا، او بیگواہیں اے وہدا مئے ریکارڈ توکا جنینانی نیست انت کہ مکمل بیگواہ، بلے اشیں کہ چست کنگ بوتگاں، آنی خلاف FIR کنگ بوتگاں، کشگ بوتگاں۔ تو چو تئی کرا گوستگیں یک دو فگر سالان ہست توکا کہ انی تک شمئے ریکارڈ کرا چنچو جنین کشگ بوتا، 3-4 سالانی تا، یک سالے تا، ہمے آخری ریکارڈ چکس شمئے کرا؟ 2016 چہ بگر تاں 2022 ءَ بلوچستان توکا کہ مئے ڈاکومنٹیشن 149 جنین مسنگ چست کنگ بوتا۔ 2016 ءَ بگر تاں 2022 ءَ۔ او ٹوٹل 85 جنین کہ استیں کشگ بوتگاں۔ چون عمران صاحب، ہمے گپا شمئے کرا چونکہ آ گوشگ ءَ کہ ہمے فگر کہ دئیگ ءَ انچو جنی آدم گار بوتا اور کشگ بوتگاں۔ عدالتی تہ، پاکستان ءِ عدالتانی تہا چنچو ہما جنینانی کیس درج بوتا یا ہمانی کیس چلگ ءَ آں، ہمے کہ آ گوشگ ءَ کہ گار بوتگاں یا کہ کشگ بوتگاں؟ جی، یک تو ہمے انو بارکھان والا ایں، اے کیس ایں، اور حبیبہ پیرجان اور نور جان دوئینانی کیس رپورٹ بوتا، اور پنجگور ءَ ہما کہ گچک والا فیملی ات، آہانی کیس رپورٹ بوتا۔ کئی زرینہ مری ایں، لیکن آئی باقاعدہ آ حساب ءَ کیس رپورٹ نہ، آ صرف اور صرف مسنگ ایں۔ باقی رپورٹ ءِ حساب ءَ کیسزاں بالکل نیاراں۔ ہاں، لہتے انگو نصیر آباد اے علاقہ ءِ توکا سیاہکاری ءِ نام ءَ فیمیل جنگ بوتگاں اور خاص کر ہما بارڈر ءَ گوستگیں سال ءَ یار محمد رند ءِ ہما بقول میڈیا ءِ زاگ ءَ فیک فیصلہ کرتگ ءُ پدا لہتے فیمیل ایشاں کشتگ ءُ چار پنچ اتاں۔ آ کیس رپورٹ تو بو، لیکن آ کیس ثابت نہ بو۔ دومی ایش کہ ہما بلوچ اچھا ڈفرنٹ سیاہکاری والا رپورٹ بھی آئی ءَ پدا ہما کہ موم بتی مافیا ءِ چے نام ءَ لبرل اور عورت مارچ فلانے نام ءَ ضرور کاہاں احتجاج چیز کناں، لیکن بلوچ بچار فیمیلانی ابڈکشن، مسنگ پرسنزانی، اے بلوچ کے نیشنل کوسچن ءِ بنیاد ءَ یک پولیٹیکل اسٹرگل ءِ شروع ءَ من عرض کو، اے چیز سمجھگ لوٹی۔ آئی گوما کنیکٹڈ اے۔ اے چیز کی بھی آ باقاعدہ وتی ادارہ آنا گوشی کہ جی ایشانا انٹرٹین مکنے، نو اے نامعلوم کہ FIR آ۔ اے چیز ہم منی ہم مردمان قدیر سمجھگ ءِ کوشش نہ کرتا۔ ادا انچو کہ تاج صاحب ءَ جست کو، اے کیسانی خاطرا سئے لا ہاں۔ مسنگ پرسنز کمیشن ءِ، آئی باقاعدہ مسنگ پرسنز ایکٹ ءِ، آ ایکٹ پاس کنگ بوتا، ہما ایکٹ ءِ بنیاد ءَ مسنگ پرسنز کمیشن چلی، چاہے مردین یا جنین آدم۔ چون یا وومن پروٹیکشن ایکٹ باقاعدہ است، وومن اومبڈسمین جو مرچانا نشتا، آ انٹرٹین کنگا ایں، بلے ڈومیسٹک وائلنس کی بیتے، آ کیسانا اومبڈسمین، وومن اومبڈسمین انٹرٹین کنگا ایں، اور وومن پروٹیکشن ایکٹ کے توکا چائلڈ پروٹیکشن ایکٹ بھی باقاعدہ است۔ لیکن ہما کہ چائلڈ آہاں لیبرنگ کنائینگ بوگا ایں، ڈومیسٹک وائلیشن ءِ شکار ءَ، بلوچی کہ استے آ باقاعدہ آئی ءَ فیصلہ کرتا کہ جی اے کیس ڈفرنٹ اے، لہذا من لیگل کہ استے ٹیکنیکلٹیز آہانی توکا باقاعدہ الجھانے کی کوشش کنتے۔ مثال کے طور پہ تو FIR خاطر آ رہے، آ SHO باقاعدہ گوشگ بیتی کہ جی FIR entertain مہ کا۔ آئی لا گوشی کہ اور چونے آ پروسیجر ءِ توکا FIR ہمیک کہ ڈیلے بی ہمیک نقصان اے۔ اجا اودا SHO Baloch علاقانی توکا بلوچے بی، لیکن آ ڈیلے کا جی انویسٹیگیٹ کنگا 24 گھنٹے رندا بیا، جو نامعلوم مردم گوشا جی نا، ما چو آئی وٹنس فلانے چست کرتا برتا، ما ہمائی نامینیٹ کنی۔ بلے اودا چہ گوشگ بیت جی اول FIR لوجی مکاں، اگر FIR register کنے، نامعلوم خلاف پہ کنے، نامعلوم خلاف کہ کنتے تو مسنگ پرسنز ایکٹ توکا سیکشن 9، 10، 11، 12 باقاعدہ آئی توکا مینشن اے۔ مینشن ایشے کہ جی اگر اسٹیٹ ادارہ یا تو نامینیٹ کنے، اچھا، وتی لائے آ وت بینیفٹ ءَ زورگا ایں۔ نامینیٹ کنے تو مسنگ پرسنز کمیشن ءِ دیما کیس چلی، نامینیٹ نہ کنے تو کانسٹیٹیوشنل پٹیشن ءَ فائل کنگ لوٹی۔ نو کہ ما کانسٹیٹیوشنل پٹیشن ءِ خاطر ءَ رواں تو گوشی جی، تو نامعلوم کرتگے یکے، دومی اسٹیٹ ءَ مسنگ پرسنز کمیشن بنائینتا، کروڑوں ادا خرچ کنگا اے، اسپیشلی ہمیں مسنگ پرسنز کیسانی خاطر ءَ تو پرچا ادا اتکگے؟ یعنی لا آئی وتی اے، آ لا ءَ وت پریکٹس ءِ توکا ابیوز کا اور مئے مردمانا رد ءَ تانہا چہ اے سلسلہ شروع بی۔ پدا مسنگ پرسن جنین آدم کہ مردینانی ہم یک تو ٹرائبل سوسائٹی اور ریلیجیس اور تھریٹس وغیرہ بازیں کیس رپورٹ ہی بوگا نیا، پیریفریزانی توکا۔ پدا تھریٹس کزن ءِ شکل ءَ، ہمے کہ ڈیتھ اسکواڈ والا مردم آ یا کارڈ ہولڈر آ، ہمسائے کے شکل ءَ، چکری میر متبر ءِ شکل ءَ، ایشاں ترسائیناں بھئی، تو نہ سمجھگا ئے، تئی مردم در کئیت اور تو چے کنگا ئے، رپورٹ کنے پر تئی مردم در نئیت، خطرہ بی، یا آئی ءِ جن ءَ کشاں، اے حسابا کیسز ءَ باقاعدہ ڈیلے کناں، ڈیلے کہ بو، آئی فائدہ چست کنتے۔ نوں کہ ریسنٹ ویو ہے، ریسنٹ ویو جہاں تک کہ منی ریسرچ ءَ من گندگا اور کسے را برداشت بہ بی، اے ہما کہ فیملیز آں، فیملیز آنی مردم یا تو ڈنا نشتگاں، یک انچیں کارے کنگا ہاں کہ ایشانا دوست نہ بیتے، یا انسرجنسی ءَ گون آں۔ اچھا، ادا پر دو طریقہ کاراں۔ کسے من ہمے خاطر پیش سرا گوشت کہ آہانا گوشیت، آئی وتی اسٹریٹجی تو بالکل ٹہینتا، اور اسٹریٹجی پرچا ٹہینتا، نوں ادا سنگتے گپ جا۔ ایک I am F ءِ یک مسئلہ ہے اور ایک شتا نوں ڈاؤن فال کرتا۔ ظاہر ہے ادا کہ پورا ساؤتھ ایسٹ ایشیا ءِ کہ ریجن ہے، ادا چہ طالبان ءِ چینج آت، ادا اے وت کہ کرپٹ بوتا یا بینکرپٹ بوتا، باقاعدہ اعلان کنگا نہ، اے چینج ءِ توکا آ باقاعدہ محسوس کنگا ہیں۔ ایشی چون مبی کہ گومن مسئلہ بیتے اور انٹرنیشنل دنیا ہاں یک الٹرنیٹ قوم راجے برسی، آئی خاطر فیوریبل بمی، یک دگہ چینج مکنہ۔ اے پولیٹیکلی من کپاں چہ کہ رپورٹ من وانتا، کتاب چیز دیستا۔ تو اے سمجھگا ہے کہ 2023 بلوچ خاطرہ اور آئی خاطرہ انتہائی امپورٹنٹ ہے۔ لہذا ٹو کرش اینی گروپ کہ ایگزسٹ کنگا ہے اور دنیا دیما آتک کت کا الٹرنیٹ کسے را مرسی، اے آنورڈ 2023 ءَ زیادہ بروٹیلٹی کہتے ہیں۔ لہذا یک تو ایشی کہ آپ ہما کہ مخبر ہے، ہما کہ کارڈ ہولڈر ہے، کسے سرنڈر کرتا یا چون آ پیش دارگا ہیں۔ واجہ اے فیملی ہے، اے رشتہ ہے، اے چیز ہے۔ دومی ایشی کہ اے فیمیلانا بدبختی ایشی ہے کہ من بار بار گوشگاں پولیٹیکل امیچورٹی، سیادے، کسے دشتارے، کسے چے، بابا تو اے وڑے کار کنے، تو سرمچارے، تو ریولوشنری، تو عشق پرچا کنے، تو سانگ سور پرچا کنے، بدبخت۔ اچھا، ادا کمانڈر، ادا صدر، کوئٹہ جناح روڈ گردگا ہیں۔ جنے گسا رو، دشتارے گسا رو، لورے گسا رو، کال کرتے جی منا تا یاد پیدا کے۔ اے سجے چیز بوتگا کہ بعضی فیمیل چست کنگ بوتگا۔ اے باقاعدہ ہستے چوشی فیمیلانی منی کہ راستے کس برداشت یا ڈائجسٹیبل ہے، ڈائجسٹیبل نہیں۔ اے چیز بھی بوتا۔ دومی ہما انٹرنل لیکیج وتی ہر کس کہ ایشانی ممبرشپ چیز ہستے، کس سرنڈر کرتا، کس چوک کرتا، آ پیش داری تھی کہ جی واجہ ایشے۔ پدا وتی ہما کال کنگ۔ اور ایک کنگا ہے، جی، ٹو کرش خاطر کہ 2023 ءَ I am F loans دیوالیہ مبی، دیوالیہ کہ بوت اور فردر I am F کہ ہما ڈیمانڈ اور کنڈیشنز ءَ پبلک کنگا نیا کہ ہما کہ تئی مین ادارہ ءَ اسٹرینتھن کنگ ءِ بعد جائے آئی ءَ ریڈیوس بکاں۔ دگہ تئی انچے، تئی کرا آرٹلری ایسٹس ہستاں۔ آہانا ریڈیوس بکاں یا ہینڈ اوور بکاں۔ تو یہ سمجھگا ہے کہ جی یہ چیز منا چہ شوتا، منی خاطر سروائیول مسئلہ بھی، چون مبی کہ ویسٹ دنیا منی بجائے بلوچ نیمگا پچاری یا دگہ نیمگا پچاری، مرچی کہ وفد افغانستان بھی شوتا، اے چیزا مئے پولیٹیکل مردم ڈسکس ہی کنگا نیا۔ تو آئی ءَ گوشتا کہ لہذا پرووک بکن، فیملیز آنا وکٹمائز بکن کہ تو ہر جاگہ تو بیا ادا منند، تاکہ کمزور مبی، ایشانی آواز پولیٹیکلی، سوشلی، لیگلی ڈنا مروت ایک فورمے ءَ، کہ دنیا مگوشی جی بلوچ ہستے، بلوچ تیار ہے یا سیولائزڈ ہے یا دگہ چیز ہستے ایشی توکا یا دنیا خاطر قابل قبول بوت کت کا مذہبی نہ، لہذا اے چیز پریکٹس آنی کہ توکا گندگا ہمیں چیزا چہ ترسگا ہیں اور آئی فیصلہ کرتا جی کرش بکا۔ لیکن مئے پولیٹیکل مردمانا گندگا، تنظیمانا آ ڈسکس کنگا نہ چیزا را۔ شمسون سکے اہمیں خبرے نا۔ جی۔ کہ ہمے ہبرے کہ اے زالبول کہ گرگ بوگا، ما اے نیمگا جیڑگا ہوں۔ بلکیں دنیا بلوچا چوز بکن پاکستان بدلا کہ بلوچ بلکیں مہذب تریں، انچو مہذبیں کہ جنینا زندگا کل کن، انچو مہذبیں کہ جنینا کوشی، پیمیں چیزے باز ہاں، مہذب تہذیب ہے۔ او ہمینچو آرگنائزڈ ہیں کہ یکے آزادی واسطہ 12 پارٹی ہوں، ہر پارٹی دومی پارٹی ہوں کشی۔ ہمینچو آرگنائزڈ ہیں کہ سیاستدان وتی سیاست ءَ زانگا ہیں، وکیل وتی وکالت ءَ زانگا ہیں، اسپورٹس مین وتی اسپورٹس ءَ زانگا ہیں، ہمینچو آرگنائزڈ ہیں قوم بی بی، میں خواہش ہیں کہ بلکن بی بی، او بلکن ہمیں کیوس ءِ توکا دنیا بگوشی کہ من بلوچ ءَ بغیر دگہ راہ نہیں، انچو کہ غلام محمد عزیز 2006 ءَ گوشتگا۔ تو نقشہ ہی ہم گون مردمانا کہ چین پاکستان پرشتہ و بلوچستان جدائیں، تو بلکن 2023 ءَ چو بی بی و اوکے۔ بلے اے کہ جنین رابطہانی ذریعہ گرگ بوگاں، چہ بلوچ درو بلوچاں، کسے ترو زاکیں، کسے ناکو زاکیں۔ مردین لوگا نندگا نیلی۔ بوت کن کہ جنینانی چست کنگ ءِ توکا یک فیکٹری درستانی و نہ، بلے یک فیکٹری اے بہ بی کہ اے بلوچ جنگی تنظیمانی کجام پیمیں کانٹیکٹ آں، ہمیشانی وجہ ءَ جنینانی سپریشن یا ٹارگٹ کنگ چہ سرکار ءِ نیمگ ءَ گیش بوتہ، اے فیکٹری ہست دگہ یک اے ہست ایں، ایش نہ تہنا جنینانی سرا، بلکہ مردینانی سرا اسٹوڈنٹ ہر چیز ہست ایں کہ رابطہ و ایش، اے درہا برگ ءِ یک کڑی بگندے ہست ایں و یک سببے۔ بلے نوں تئی نیمگ ءَ تاج صاحب، یک دگہ یک ما ہمے جست ءَ پدا ایر کناں کہ تو چے گوشے کہ فرض کن، ہاں، جنین باز مردمانی چوکہ شہ ماحل ءَ چہ بعد مئے دانشور یا کہ رائٹر ہما نوشتانکانی تہ من دیستہ کہ گپ جنگ ءَ آ گوشگ ءَ ایں کہ بگندے کہ شاری یا چہ بعد ہما دروازگ پچ بوتہ، بلے تو اگاں ساری ءَ چارئے گڑا زرینہ مری ءَ ہوں برگ بوتہ، اگاں سرکار ءِ نیمگ ءَ، سرکار ءَ چہ ابید ہوں دگہ جنین برگ بوتہ، نوں تو تئی چماں ایشی ذمہ دار کئے ایں؟ ایشی وجہ چی بوتگ تئی خیال ءَ؟ زرینہ مری کجا، کوہلو ءِ مردمے نا؟ جی، جی۔ پت ءِ نام کئے؟ عمران صاحب، تو اش زانے کسے نام ءَ؟ منی انو منی ذہن ءَ نیائے کہ بلے ایشی پت ءِ شروع ءَ سوال چست کنگ بو، اسلم رئیسانی ءَ بھی چست کرت نا، ایشی بارے ءَ ڈیٹا نہیں۔ لیکن پدا ہما وتی جندے منی گپ کنٹراڈکٹ بی، ادروائز کہ یک پروگرام ءَ لائیو گوشت حامد میر ءَ کہ جی منی معلومات ءِ مطابق ملیر کینٹ ءَ بوتا اور اے ٹیچر بوتا، یک آئی کسانے چے است۔ ہما حامد میر کہ آئی باروا تو کم کم پیسر کو۔ من کو کنٹراڈکٹ بی۔ ایگزیکٹلی۔ من زرینہ مری مطابق زرینہ مری نام مردم ایگزسٹ نہ کن۔ من تکنا اچھا، شما گوشگے تاج اور تو عبداللہ، شما گوشے کہ زرینہ مردم خیالی فرضی نامے بوتا داتگش؟ ما نہ دیستہ، ما گوشاں کہ ما کس نہ گوشگاں کئی چکیں، کئی گواریں، کئی ناکوزتکیں، کئی ترزتکیں، کجے نندوکیں، کئی زالیں۔ نادراہ ہوں وڑے، ہچ وڑے ریکارڈی نیستے۔ من نہ گوشاں کہ بوت کن ما رداں چہ علاقہ ہچ تعلق داری، بازیں مردم شناخت کارڈ وڑے چیزے نہ بیتے، بلے اے وڑیں مردم مئے انفارمیشن مطابق تنی وہدا کہ ہرچی ما جست کنگا ایگزسٹ نہ کن۔ پدا یک سکیں بلاہیں مسئلہ ہمیش کہ ما دروگ سک بندیں، ما انٹرنیشنل آرگنائزیشن گوں سک باز دروگ بندیں، ما وتی مخلوق گوں سک باز دروگ بندیں۔ مسئلہ انچو نہیں کہ مسئلہ ہم انچو پیش کنیں، ایون دو کہ ہما مسئلہ کہ ہما وڑا موجود ہیں، آ وت یک بلاہیں جینوئن مسئلہ ہے۔ بلے لازم ہے کہ ما چیزے نہ یک چیزے چمے نیمگا ایڈ بیتیں۔ گیشتریں مسئلہ ہاں ہمے وڑ مئے دنی ادا ہرچی کہ پولیٹیکل آرگنائزیشن ء اشانی کریڈیبلٹی ء یک سکیں بلاہیں سرا سوال ہمیش کہ اے دروگ بندیں، کریڈیبل سورس نہ ہاں، کس ء سرا باور نہ کن، پرچا کہ اے وڑے سک باز واقعہ بوتگاں کہ ہمے وڑا دروگ بستگانی سرا او پدا رندا ہمیش کہ راست گار نہ بی، ضرور وڑی نہ وڑیا زانگ بی۔ یک دو سال ساری مشکے ء چہ یا ماتے او دو جنک کستیں برتگتش۔ گڑا ما ہمیشہ کہ ہمے کیسانی سرا کار آتیں، ما ایمنسٹی ما ہمے چیزانی سرا گپ آتیں کہ شما دگہ چیزے نہ کنے، کم از کم اسٹیٹمنٹ بدے کہ ریکارڈ باہری بی، باندروچ ما اگہ کاری چیزے کنگ بلوٹیں، ایز اے ریکارڈ ایمنسٹی اسٹیٹمنٹ مئے دردا وا وہی بلائیں مسئلہ ای بوتا۔ گڑا اے وہد گوست و ایشی ء یک چمی چکاں چہ دگہ یک چکے اتکگا شہری ء، منی رابطہ مردمی ء کنائینت، ما ہمشی ٹرانسلیٹر تاں ایمنسٹی والانی کرا۔ او مئے سجہیں میڈیا ء رپورٹ پبلش تاں کہ جنین او ہمے مات و دوئیں جنکیں چک سرکار ء برتگ انت و نوں پدا اشیں کہ علی حیدر ء قبضہ ہاں انت و ہمے وڑیں گپے آ ٹیم ء ہست ات۔ ہمے کہ کامک ریسرچر ایمنسٹی ء آئی ء جست کو گوہار ء ہمے جنین چکا کہ تئی مات کجیں؟ گوشی منی زامات لوگ ء۔ گوشتی آدگہ گوہار کجیں؟ گوشی منی زامات لوگ ء۔ گوشی گڑا اے مردم سجہیں گوشگا ہاں کہ مردم جن منی تئی جنین تئی مات گاریں، تئی گوہار گاریں، ٹارچر بوگا۔ گوشی ما شروع ء ما منی زامات ء ہر ڈیتھ اسکواڈ ء ہمبراہی، گوشتگی شما اے مردمانی ہمبراہ مبے، آورتگ انت تئی لوگا نادینتگ انت و تنیگا ہمودا مارا لاپ ہما مرد داں۔ ای قدیں تاکہ مسئلہانی سرا ہوں ما دروگ بستا۔ پمے واسطہ انٹرنیشنلی مئے کریڈیبلٹی جن ہلاس ہے، مئے سرا کس باور نہ کن، کس مئے گپانی سرا اوست نہ کن۔ او گوستگیں عمران سال صاحب، ہاں، عمران صاحب، گومازی ء یکی جنگ بوتگا۔ ہمے وڑے واقعہ بوتگا، من نام زالبولے یاد نہ کہ گدا کئیت۔ ایشی لوگا چکی ایکٹیوسٹ باں، فوجی ہر روچ روچے لوگے لوٹی، روچے چکی چست کن او لٹ داں کاری تے چکی جن ہینڈی کیپ میں لٹ کٹاں چرن۔ او پدا دے یک روچے رو چاپا جاں فوج ہو، ہمیں جنین جن ہارٹ اٹیک بیت و وفات بی، پشت نہ کپی۔ میں سجہیں میڈیا ہاں کہ استیں کہتے ہیں کہ فوج آتکا لوگ چاپا جتا، جنین ٹارچر کتا، کشتا، دور داتا۔ ضرورت جند چی ہیں کہ جنین دے ٹارچر سرا دیے؟ یک کنفلکٹ موجود ہیں، آئی لوگا ہمک دو روچ سرا روگا چاپا جنگا، ماہ سرا روگا چاپا جنگا، چکی برتا، لٹ کٹی کتا، چکی اپاہج، سرت نبی، تات باہوٹ ہیں۔ او آئی رند ہمیں سجیں صورتانی، صورتحال وجہ چہ جنین ہارٹ اٹیک بوتا، وفات بوتا، دیگہ ٹارچر پرچہ پری کنے۔ نو ما وتی یک مزنیں حدے تک کریڈیبلٹی جن وتی وت ببا داتا۔ تاج من، تئی جست است انت، تو جواب نہ دات، بلے ما کم تو تئی جستے درمیان پاد کو، ما ہمشیر عمران کم تصدیق کنے کہ عمران صاحب، ہمیں زرینہ مری کہ آ گوشگاں کہ ایگزسٹ نہ کن، مطلب ریکارڈ نیست، مطلب آیانی وتی پٹ و لوٹ کہ بوتا دست نہ کپتا۔ گڑا اود پاکستانی عدالتانی تہا ایف آئی ایش، اے چوشیں کیسے، وکیلے، قانونی شی ہستیں ایف I R مرد، چی ثبوت ہستاں کہ عدالتانی تہا؟ نیست، نہ ایف I R, نہ وارث۔ وائس فار مسنگ پرسنز کمیشن کہ ہستے، دا بلوچ وائس فار مسنگ پرسنز، آنی لسٹ توکا ہستے، آئی یک امیجنری تصویرے لگتا۔ دومی، اسلم رئیسانی ءَ ایشی سرا باقاعدہ پریس کانفرنس کو، انچو کہ عبداللہ صاحب گوشگا، آئی ءَ گوشت کہ جی یک امیجنری کریکٹر ہے، ایگزیجریٹڈ یک قصہ ہے، چوشے نیستے۔ لیکن مرچی اس کا بھی کراچی ءَ بھی انو ریلی بوتا، کراچی پریس کلب دیما پلے کارڈ یا آئی نام ماں۔ اسلام آباد ءَ بھی بوتا پریس کلب دیما آئی نام باقاعدہ ماں۔ پدا من گو کہ یک پروگرام ٹاک شو توکا حمید میر گوشگا ہے کہ لاتے مسنگ پرسنز بوتگاں بلوچ ملیر کینٹ ءَ۔ آ باز پدا کہ واپس رہا بوتگاں، آہاں گومن رابطہ کرتا، گوشتا کہ جی زرینہ مری نمودہ بوتا، زرینہ مری ملیر کینٹ ءَ، آئی کسان یک گونڈو آئی گوما گون بوتا اور منا گوشتا کہ من زرینہ مری اشکتگا۔ ہمی قصہ دے منیر مینگلی کرا ہوں اشکتگا گومنی کلا انچی گپے کہ آئی ہوں قصہ ہستا ہو۔ جی۔ اے قصہ ہستا، بلے ہمتر مسئلہ ہمیش انت کہ مثال ترا بیان۔ ماہل ءِ لوگ ءِ سرا چاپا لگتا، ماہل گاریں۔ اے لوگا مردین نے۔ واجہ محمد حسین انتہائی شریفیں انسانے، باضمیریں انسانے یا چاگرد ءِ اسکول ٹیچرے آ۔ آئی وتی چکان ءَ یا وتی اسکول ءَ تہنا اے ایدون ءَ دون ءَ نہ وانینت ءَ۔ آئی اے ہوں وانینت کہ سوسائٹی کہ ہرابیں، ایشی شر کنگ ءِ ذمہ دار توئے۔ ہمے انکریجمنٹ ءِ توکا خیر آئی دو چک شتا، دوئیں چک کوہ ءَ شتگاں، کوہ ءَ جنگ بوتگاں، یا جنکے ءَ ہیومن رائٹس ایکٹیویزم جوائن کتا۔ تا روچ مرچی ءَ گون ایں۔ و مئے چیئرپرسن ایں و انتہائی قابل قدریں شخصیتے، گل انتہائی قدآوریں شخصیتے۔ آئی لوگ ءَ چاپہ لگی، ماہل چست کنگ بی، من تاج، عبداللہ، واجہ عمران، شمس، ما ہوں زانگ ءَ ایں، درہیں مردم زانگ ءَ ایں کہ ایف I R دروگے۔ درہیں مردم زانگ ءَ ایں کہ چہ لوگ ءَ برتگی۔ و درہیں مردم زانیں کہ پورا اسٹیج کتگی۔ بل مسئلہ ایش انت کہ چیا کوئٹہ و نزدیک 1 ملین مردم ہست، پرچا ماہل، پرچا اے پیما و پرچا اے پیما ڈرامہ؟ مسئلہ چی انت؟ باز ہمے بلوچ رائٹر و ایشانی گوشگ انت کہ شمئے چیئرپرسن ہیومن رائٹس ءِ بی بی گلی سر چاپہ بوتگ، یس ہمائی بوتگ، ہمائی سر چاپہ بوتگ، اے بابت شما چی گوشے؟ چاپہ بی بی گل ءِ سر نہ لگتا، و بی بی گل ءِ بارہ ءَ زانگ کہ اود نہ انت، و بی بی گل ءِ خلاف ءَ کیسے ہم نہیں۔ چون بوت کت کن، من گپ کہ نقصان دہ، نقصان دہ نہ، of the record, on the record, مردم جذباتی توکا نہ تے۔ یک تو ایشی کہ رشتہ داری ضرور نہیں کہ بی بی گل والا رشتہ داری۔ دگہ جاگہ ءَ نوکیں رشتہ داری یک اے وجہ ات، چونکہ آ کنگ ءَ نوں نا کہ ختم بو فرق، میل اور فیمیل یا چیزی بلوچ یا دس کا نوں خاص کر دو سے واقعاتانی رندا۔ فون سرا رابطہ، یک اے یا ہنچیں مردم فیملیزانی رابطہ کہ آ اسٹیٹ ءَ دوست نہ باں، ادا آتکا نان وارتا، مہمانی کرتا شتا۔ اے سہ چار اے پیمیں فیکٹر۔ چیزے نیست۔ ما انوں نا کمو ساری آؤ، ما ہم ہمے چیزا چارگ ءَ ایں۔ اہمیں ہبر ایش انت، اگاں سرکار ءَ رابطہ ءِ ذریعہ برتا، ایشی مطلب ہے سرکار صحیح انت چی بوتا نا؟ نوں ما ہرچی دروگے ادا گدان ٹی وی ءَ، اودا ٹویٹر اسپیس ءَ بندگاں، ایشی مطلب ایشی ما گوں وتی مردماں دروگ بندگاں۔ سرکار و صحیح ءَ پمیشا برتے نا۔ سرکار اگاں صحیح مہ بی و سرکار چاپاں نہ جنت و نہ بارتے۔ اے گپ ءَ ما شوار آں، ما چونکہ فیملی ءَ زاناں کہ ماہل ءَ ہچ پیمیں پولیٹیکل افیلیشن نے۔ ماہل ءَ ہچ پیمیں، ای پیمیں کانٹیکٹ نزیک و گورا نہ بوتگ کہ آئی تعلق گوں کوہ ہم بہ بی۔ بلے انسانے ترزتکا، ناکوزتکا، ماتا ترزتکا، پتا گوارزتکا، اشا آہا، یکی یکی سلام را داں، یکی وعلیک را داں۔ تو ای سجے فیکٹرز اگا بلوچ پارٹی زانت کہ آئی ءَ رابطہ ہی کتہ، اگا آئی ہما کہ قومی ادارہ ءِ انا حراب نہ بی، گڑا باید آ نام بگی کہ ہاو منی ممبر یا شر رابطہ کتہ، بلے آ رابطہ ءِ نوعیت اے نہ بوتہ۔ گڑا کم از کم آئی بلوچ ءِ جند وا بزان کہ گوں من چی بوگا ایں، مسئلہ چی ایں، چہ کجا بوگا ایں۔ ماہل انسان زندگیں، زندگی انسان، ہزار سیاد و وارث است، ہزار ملک مردم است، اشانی لوگا ہچ ایکٹیویٹی نہ بوتہ، اشانی لوگا مردم نیتکگاں و داروکائی نہ بوتہ۔ ماہل ءَ کسے لیکھی پولیٹیکل ایکٹیوسٹ بگر بدارے، بل ماہل انچو پولیٹیکل ایکٹیوسٹ من ندیستہ۔ ماہل چہ ماہل ایکٹیو تریں مردم ہا۔ ہیومن رائٹس ءِ وجہ ببرتینے و نیریٹو اے نہ بوتگا و ہیومن رائٹس ءِ مسئلہ ہی نیست کہ ماہل ہیومن رائٹس ءِ ہچ ایکٹیو نہ بوتگ۔ ماہل، ہاں، آ نوشہ ماہل ایکٹیو بوتا، شما رشتہ داری خیر آنی وتی چن من بنگتا منی جست ایش کہ ماہل و انو بلوچانی توشے انو کرنٹ ایشوز انت، ما آخری ہیں جنی آدم کہ برگ بوتا۔ بلے انچو جنینانی برگ ءَ پہ دروازگ ءَ پچ بوگ کہ من ترا جست کو ہمے ماحول ءَ۔ دروازگ پچ کنگ چون ءَ، خیر، درستانی وتی وتی کنٹریبیوشن ءَ۔ پاکستان وتی قومی مفاد ءَ جنین ءَ چست کنت و لٹ دنت و دور دنت و برے گرفتار کنت و برے کاربندی۔ بلوچ ءِ مختلفیں قومی ادارہ، مختلفیں قومی مفادانی بنیاد ءَ ہمے کار ءَ کناں و بوتہ وہد ءِ ہمراہی ءَ۔ ڈیرہ بگٹی ءَ کوہلو کاہان ءَ بوتہ، 2005 ءَ کہ ملٹری آپریشن بوتگ ءَ، فوج ءَ کہ بمباری کتگ ءَ، اود ءَ گپڑی جنین کشگ بوتگ ءَ۔ پدا چاو رند اے کوہلو کاہان ریجن ءَ اے پیمیں واقعہ باز بوتہ، بلوچ تنظیم ءَ وت ماں وتا کہ جنگ کتہ، اے تنظیم ءَ آ تنظیم ءِ سرمچارانی لوگ ءِ سرا حملہ کتہ، جنین کشتہ۔ و بلوچ تنظیماں باقاعدہ کلیم کتہ کجام جنینیں ٹیچر من کشتہ کہ مخبرے۔ پدا رندا چوشیں واقعہ ہم بوتہ کہ بلوچ مسلح تنظیماں مخبرے لوگ ءِ سرا حملہ کتہ و مردے ہمراہی ءَ جن کشتگ و ایشی سرا افسوزے ہم نہ کتہ۔ اے پیمیں واقعہ باز بوتہ۔ ایشی نارملائزیشن ءِ توکا منی وتی خیال ءَ اے کہ دوئیں نیمگانی ادارہ ماناں یک قومی چپ کلشے کہ بلوچستان ءَ موجود ایں۔ بلوچ ءِ و پاکستان ءِ دوئینانی، ایشی کرا ہوں قومی ایں، آئی کرا ہوں قومی ایں۔ اے دوئینانی یک کنٹریبیوشن ہست ایں، ایشرا نارملائز کنگ ءِ توکا۔ و تا روچ مرچی چلگا ایں و دیما روگا ایں۔ البتہ یا ایریا ءِ توکا یا پورے ریجن ءِ توکا آ کلچر کہ رائج بی، آ ہر وہدا چہ اسٹیٹ ءَ کیت، چہ ریاست ءَ کیت، پرچہ کہ آئی کرا اختیار است، آئی کرا اسکول است، کالج است، دومی سیمی۔ نو ایشی نارملائزیشن ءِ توکا یا ایشی انوالو کنگ ءِ توکا ہست اَنت۔ جنین ءَ، تو جنین سوسائیڈر وہدے کہ تو راہ دئے، تو بزان کہ ایشی کانسیکوئنسز چی آں۔ تو ایز اے بلوچ تنظیمے یا مخبرے لوگ ءِ سرا اگہ تو فائرنگ کنے، حملہ کنے، تو بزان کہ ایشی کانسیکوئنسز چی آں، ایشی فائدہ چی رسی ریاست ءَ دومی فریقاں۔ اگہ تو گوشے کہ منا گوں وتی شٹا ہچ کار نے، مرچی گندے کناں یا قوم صاف بکن قومی مفادا، و ہرچی من گوشاں ہما گپ جنگ بہ بی، ہرچی من نہ گوشاں ہا گپا کس مکن، ہر کسا منی مطابق قومی مفاد خلاف ہبر دیاں، ایشی نتیجہ ہمے بی کہ انو ہستیں۔ پرچہ ہچ، مثلاً کراچی ءَ اسٹاک ایکسچینج ءِ دیما خودکش حملہ بی، او چاغی ءَ نوشکی ءَ یک جاگہے چائنیزانی سرا خودکش حملہ بی، گوادر ءَ اے دیم آ دیم ءَ خودکش حملہ بی، اندگہ حملہ باں۔ ہمے حملہانی دوران ءَ ہمے ورنا، پرز کن اشانی توکا چوشیں مردم مان کہ آ جنوزامیں ماتے ءِ و پنچ گوہار ءِ یکیں برات ایں۔ آ یونیورسٹی ءَ وانگ ءَ ایں، چہ کجام ذریعہ ترا لنکے رسی، ویل اینڈ گڈ، ما نگوشیں تئی وتی کارے، تو وتی وڑا بکنے۔ اسٹوڈنٹ انوالو باں، بلے پدا اسٹوڈنٹانی کنسیکوئنسزانی وہد ءَ تو کجا ئے؟ ترا پرچا ریسپانسبلٹی نی؟ خودکش حملہ بوتہ، تئی مردم شہید بوتہ، آئی رسگا پیسر تو آئی فوٹو و نام و لوگ ءِ ایڈریس پبلش کتا و کتا۔ آ تنیگہ ٹارگٹ ءَ سر نہ، پیسرا فوٹو اتکا، that's another issue. و ما آ قد مردم نیاں کہ ما قوم ءَ راہ پیش بداراں، ایز اے بلوچ اے گپاں عام مردمے۔ ہمے خودکش، ہمے مردم ءِ لاش ءِ رندا کہ ایشی مات و گوار رواں و سرکار داریتش، تو کجے؟ تو گوشے کہ من بلوچستان ءِ توکا کسا پترگ نیلاں، بلے اے سجیں سچویشن ءِ توکا ہرچی کہ کنسیکوئنسز پیدا بوگا تو کجے؟ تو گوشے من بلوچستان ءِ توکا فوج نیلاں، فوج ءَ چوکی جتا، فوج ءَ مردم چست کتا، مردم چست باں، مردم بیگواہ باں، سالانی سال گار باں، مردمانی لاش کپاں، تو کجے؟ آ وہدا تو گوشتا جی you N کے چارٹر کے مطابق ہمارا حق ہے، و ما وتی حق ءَ گریں، مئے حق ایں دنیا ءِ حساب ءَ۔ دنیا ءَ و تو ہست ئے، بلے تو کجے؟ ترا مردم کجا بہ پٹی؟ اچھا، اگر تو گوشے کہ منا گوں وتی ہچ عمل ءِ ریپرکشنز ءَ ہچ پیمیں تعلقے نی، کہ ایشی بگوش، ہچ مشکل نہ۔ بلے سیاست ءِ اے حالتانی توکا، اے سچویشن کہ پیدا بوتا، ادا کس گوشت نہ کن کہ منا گوں وتی عمل ءِ ریپرکشنز ءَ ہچ پیمیں تعلقے نی۔ اے سچویشن کہ کریئیٹ بوتا، جنین ءِ چست کنگ، جنین ءِ جنگ، چکانی جنگ، چکانی چست کنگ، بگر بدار، ایشی توکا سرکار ءَ کوتاہی کتا۔ ایشی نارملائز کنگ ءِ توکا بلوچ مسلح تنظیمانی مزنیں رولے ہستیں، گون بوتگاں۔ حتیٰ کہ یا وہدے کہ آ وہد ءَ بلوچانی چست کنگ انچو سک نارملائز نہ، مسلسل ہمے پیمیں پوسٹ پیدا کتن کہ بلوچ جنین ریپ کنگ بوتگاں۔ ما وس کتا، ما بوتگاں، عبداللہ بوتگاں، ایچ آر سی پی اندگہ سنگت بوتگاں، ما وس کتا کہ یک کیسے مارا جاگہے دستا بکپی کہ واقعی فوجیاں جنین کہ برتگاں ریپ کتگنتش، مئے گواراں، مئے چکاں، مئے ماتاں۔ ما زندگیں، مئے کپ و اکباں دگہ ہچ نہ کنیں، مئے دست دگہ ہچا نہ رسی۔ ما صرف بزانیں، مئے کجام گوہار ریپ بو، مئے کجام چک ریپ بو، مئے کجام مات ریپ بو، ہمیشی زانگے واسطہ۔ پٹے، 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 ہچ نی۔ اگہ ہچ نی، گڑا اے چے ہی؟ جنینی چست کنگا بگر دانکہ جنینی ریپ کنگے درمیانا تو پوریں رینجے دیگا ئے جبرے۔ باندا اے ماہل دگہ چک، باندا دگہ گوہارے کہ چست بی، آ وہدے کہ درکپی، بلوچ قوم ہمے شکر گی کہ شر ریپ و نہ کتا نہ، کم از کم۔ تو اسٹینڈرڈ کہ ادا ایر کنے، بیچے بلائیں گرے ایریا تو جبرے دیگا ئے۔ ای کلچر جندے نارملائز کنگا، اشی رائج کنگے توکا منی خیالا ای کنفلکٹ توکا ہر چیز کہ پارٹیز ہستاں بلوچستان کنفلکٹ توکا، گو کہ ہر کسی وتی قومی مفادے، من نگوشاں، بلے ایز اے انسان وہدے تو چارے، منی خیالا دست مان ایں۔ و ما گیشتر اصلا ہر چیزا کہ چیر دیگ لوٹیں قومی مفاد ءَ، ہمیشہ کہ ما پدا وتا رد دیں، دیمتر گنتری کڈے کپیں۔ تو چے گوشے گڑا، اے تئی خیال ءَ اے سرمچاراں وتی من نیشن ہڈ پروشتہ؟ سرمچاراں و خیر من نزاناں چے کتہ، چے نہ کتہ، و ظاہریں قومانی تحریک و قومانی ادارہ پہ 10 سال و 20 سال ءَ چونا میژر نہ باں۔ و البتہ بلوچستان ءِ توکا یا وہدے آئیڈینٹیٹی کرائسس موجود ءَ کہ ما کہ اے شہر میتگانی مردم اتیں، ما کہ شہر ءَ اتکیں، ما پہ زورے وتی دپ تاب دا کہ مئے ایکسنٹ مہاجری بہ بی کہ کس مزاں ما بلوچے آں۔ عبداللہ زی پریشان اتاں کہ شل خی دپا نہ۔ بلے ما واس کو نہ بلوچ آں۔ نوں کم از کم انوں یا آئیڈینٹیٹی جوڑ بوتا، گوشگاں کہ ما بلوچ ایں و ما ہر جاگہ بلوچ ایں، اے یا فرقے اتکا۔ دومی نیمگ ءَ ہمے کہ بلوچستان ءِ توکا یہ بلائیں رینجے است، خانہ جنگی ءِ کہ چوشیں لوگ نیست کہ اے ناکوزتک ءَ را تپنگے آ ناکوزتک ءِ خلاف ءَ بڈانی ءَ، اے پوریں چیزے ءَ اے ہم بدل بو۔ و سیمی نیمگا ہما کہ منشیات لوگ لوگا آئی توکا چینجے ہاتک۔ بلے نوں پدا دگہ دگہ ڈیفینیشن اتکاں، فرض کن بی ایل اے ءِ کرا بلوچ ءِ ڈیفینیشن ہما کہ گوں بی ایل اے ءَ گون ایں، ایندگہ درو نان بلوچ ایں، بی ایل ایف ءِ کرا انچوشیں، بی ایل اے پدا مختلفیں برانچ، ما مرچاں نامانش نزاناں، فرقہ فرقہ بوان رواناں، بی are اے کرا روئے انچوشیں، اے پارٹی کرا روئے انچوشیں، ہر کسی کرا بلوچ ءِ یا وتی ڈیفینیشن ہستیں اور آئی ءَ ڈن ءِ مردم ایکسکلوڈ ایں۔ اے واقعی ءَ چہ تشویشناکیں رجحانے ہست ایں۔ من نزاناں کجا رو۔ من یقین ایں کہ ایندگہ مردم چہ من گیشتر کنسرن آں، سیاسی لیڈر و سیاسی رہبر۔ تو ما گنداں کہ ہمے جنگ ءِ تہا ہنو اگاں ما، منی چماں چون ایش ایں کہ ما اگاں فرنٹ لائن ءَ چاراں، ہمے آزادی ءِ جنگ ءِ ہرچ وڑائیں قومی مفاد ءِ مطابق ءَ ہستیں یا نیستیں، بلے ہما جنگ ءِ فرنٹ لائن ءَ تو جنیناں نہ گندے وتی بلوچ۔ مطلب یکے ایش کہ مردینے کسے وارنٹ بی کارے کاں یا نہ کاں، آ گس ءِ تہا مطلب تچی رو، کوہا رو یا در ملک ءَ روتیں، بلے لوگ ءِ توکا پدا ہما جنین ایں۔ مطلب فوج کیت ہمے جنین ءَ را لٹ داں۔ آئی اگاں زاگ آئی لوگ ءِ توکا ایں، آئی چک گڑا ہمائی چمانی دیما آرا جنت و کشی یا بارت اے و دگہ اذیتے، نفسیاتی ٹارچر، جسمانی ٹارچر۔ ایشی ءَ چہ انگت ہم پدا مئے بلوچ ادارہانی نیمگا اور ڈنی ادارہانی نیمگا بلوچ ءِ ہما زالبولانی ہیومن رائٹس ءِ کہ کار کہ بوگا ایں، انچوش کہ عمران صاحب ءَ کہ بعض چیزانا آ پدا ہما کاروکاری ءَ گا گیشتر ہائی لائٹ، ہر چیز کہ فوج کشی، ریاست کشی، آ پیش دارگ نہ بوگا آں، آیاں و بلی نہ بوگا آں، چلو ٹھیک ہے، مارا گلگی نہیں، بلے بلوچ تنظیمانی نیمگا چوشیں تسلی بخشیں کارے تو گندگا نہ کہ آ پکچر پیش بداری۔ بلوچانی کرا نیست ایں، بلوچانی کرا مختلفیں پیرامیٹرز آں، مختلفیں وہداں۔ بلوچانی کرا یک چیزے، بلوچانی کرا وہدے کہ من گوشگا ہاں، تہنا ہمے ویو ے کہ چست بوتا، او ہمے ویو ءِ توکا ایکٹیویں گروپس آنی ہبر ہاں، یا بلوچ سوسائٹی توکا، بلوچ سوسائٹی توکا یا ویو خیر چست بوتا کہ جنکیں رائٹر، جنکیں قصہ کار، جنکیں ایکٹر، جنکیں شاعر، جنکیں پولیٹیکل ایکٹیوسٹ بگر بدر، اے بلائیں تبدیلی ات کہ مارا یاد بیت چہ 2005، 2006 ءَ تک اے پیمیں چیز سک کم ات۔ و کم از کم اے یا ابارے اتک۔ بلے ایشی ءِ یک مین چیزے ہمیش کہ آ ہم بنیادی صورت ءَ مئے قومی ادارہانی مفاد ءَ کہ منی مردمے گاریں جنین برو پروٹسٹ بکن، آئی ءَ گوں منی کمانڈرے گاریں جنین برو پروٹسٹ بکن، ظاہر مردم یکے نہ۔ بعض وقت پولیٹیکل لیڈر گار بوتن، جنین پروٹسٹ کو، جلسہ کو۔ حالانکہ اے جنگ جند چونا جنین ءَ کنٹریبیوشن نیست۔ جنگ مردینانی یا اے زمانی جنگ گیشتر مردیناں پاد کتگاں، آ ریجن ءَ جنین ءَ اے پیمیں اسپیس نہ بوتگ کہ وت بوانیت و وت بزانت و وت یا آئیڈیالوجی ڈیولپ بکن، رندا گریجولی بی، بلے آ وہد ءَ آ پیما نیست۔ حتی کہ آئی ءَ چہ کمو پیسر اگاں 2004، 2005 ءَ چہ کمو پیسر روئے، چہ وہد ءَ کہ بلوچ ءَ وتی جنین سک سپریس کتگ ءَ انو رجحان چست بوتہ۔ بلے اگاں کیت جنین چست کنگ، جنین جنگ، جنین ٹارگٹ کنگ، بگر بدر، ایشی بارہ انگت ءَ سک باز لوٹی، بلے اہم ہمیش انت کہ سرکار اے مردم کہ چست کنگ ءَ، پرچا جنین چست کنگ چیا اہم ایں؟ اوشی فیکٹرز چون چی، چیا ہما فیکٹر کہ ہاں بلوچ گپت کن، گروداری کت کن، آ فیکٹرز چیا کہ ایشرا کم کنگ بوت بکن یا ریڈیوس کنگ بوت کن، چہ درملک ءَ چے کنگ بوت کن، چہ ملک ءَ چے کنگ بوت کن، عبداللہ گون ایں، واجہ عمران گون ایں۔ دگہ یک جستے ما عبداللہ صاحب ترا کناں کہ بگندے ما پدا بے حال باں۔ چونایا شمئے رپورٹانی مطابق تاکہ ما بزاناں کہ بلوچ آن ریکارڈ چنچو مطلب گار انت، چوش کہ بازیں فگر آں، چوش کہ مطلب گوشت کہ چیزی اوشی اختر مینگلی مطابق 5000 آں، دگہ یکے اوشی 20000 آں، دگہ یکے اوشی 80000 آں۔ چونا شمئے مطابق، ایمنسٹی انٹرنیشنل مطابق یا you N ادارانی مطابق آن ریکارڈ چنچو بلوچ گار مردین و جنین درا؟ جب گار بیگواہیں مردمانی اگاں اوور آل تعداد ءَ بچارے، اگاں وکٹمز ءَ بچارے کہ انفورسڈ ڈس اپیئرنسز ءِ وکٹم بوتگاں، آ سک باز آہانی مزنیں لسٹ ءَ کہ 2000 ءَ شروع ایں تانکہ 2023 ءَ آہانی تعداد سکیں مزن ایں، ہرچی کہ مزن کلیم کنگا آں، لہتے مردم 60000، 70000 ایشی ءَ چہ انگہ گیش باں۔ بلے اے ہما ہاں کہ انفورسڈ چست کنگ بوتگاں تو پدا یلہ بوتگاں۔ گاریں ہما مردم کہ چست بوتگاں تو گار آں روچ مرچی ایشانی تعداد 3000، 4000 ءَ چہ گیشتر نہ بی۔ چوشیں فکسڈیں رپورٹے، لسٹے نے، آئی یک مزنیں وجہ ایش انت کہ ویریفیکیشن جند سک گار انت، کار جند سک گران انت۔ نصیر آباد ء سکیں بلاہیں تعداد ء لسٹ ہستیں، ہما ٹیم ء 2005، 2006 ء آپریشن انچ مردم چست کنگ بوتگاں، آئی ء رند چست کنگ بوتگاں۔ رپورٹ چست بوگ ء رپورٹ انگہ گیشتر کے، بلے اشیں کہ پدا کہ مردم کہ یلہ بواں، اے رپورٹ نیاہاں، پمے واسطہ علاقہاں، چونکہ ہمک علاقہاں رسائی جند مارا نیستیں، کمیونیکیشن ء مسئلہ ء، ان ویریفائیڈ لسٹ سک باز آں، بلے اشیں کہ اے کہ ویریفائیڈ آں، اشان توکا مردم، بیگواہیں مردم 3، 4 ہزار، 5 ہزار چہ گیشتر نہ باں، چوشیں فکسڈ نمبرے نیست ایں۔ یک دگہ پہلوے ہستے، ہمے فیمیلانی شما گپ ء، ادا گراؤنڈ ء یک دگہ چیزے ہستے، آ فیکٹس ء فگر ء بنیاد ء کس کہتے ریسرچ کا چیز کا۔ اولی ایشے کہ ہمے کہ آزادی پسند کہ انچو طاہر صاحب گوشگا ہے کہ اے خیال ء گوما کنیکٹڈ باقاعدہ پریکٹیکلی فیملیز آں، گس ء مردم آں۔ ایشانی ایشوز چے چے فیس کنگا ہاں، خاص کر فیمیل، گونڈو، اور خاص کر پیریفریز آنی توکا اودا کہ اربنائزیشن نیستے، پراپر سورس آف انکم نیستے، بجلی نے، گیس نے، میڈیا نیستے۔ موسٹلی مئے مرچی یک تو چست کنگ بوگا بوگا۔ نو چلو ماحول ء مسئلہ ہا، بلوچ سوسائٹی ء سرا، شاری ء مسئلہ ہا بلوچ سوسائٹی ء سرا، رشیدہ زہری ء مسئلہ ہا بلوچ سوسائٹی ء سرا، چے آئی ء امپیکٹ دور داتا اور نیگیٹو امپیکٹ دور داتا، بالکل کجام حوالے ء آئی سرا بھی ڈیبیٹ ڈسکشن اے وڑ بنیاد ء بی کہ موسٹلی تئی فیمیل ادا انزائٹی اور ڈپریشن ء شکار ء۔ بلوچ فیمیل مرچی آلریڈی کلچرلی آ دیوار ء توکا بند ء۔ انچو کہ یک ٹیمے ہمے ڈیتھ اسکواڈ ات، مرد صوبہ شتا، جب تک پیگس کا نیاتکا، بس نشتا دعا کنگا ہیں، گریوگا ہیں، یا اللہ کنگا ہیں کہ زندہ کہتے، مردہ کہتے، چونکہ خضدار یک سچویشن ہے اور مرچی چون مکران فوکس ہے۔ اے انزائٹی اور ڈپریشن، دومو سورس آف انکم بالکل نیست ہے۔ سیمی حالات انچوش ء ڈنا درات کت نہ کن۔ یک اے پہلو یے۔ دومی جنگ اور چست کنگ یک اے پہلو یے کہ ما شما ادا ڈیبیٹ ڈسکشن کنگا اور اے سردارانی گوشگا گارڈانی یک دگہ پہلو یے۔ مطلب خضدار ء کہ درمیان ء ڈیتھ اسکواڈ کہ ایکٹیو اتا، من فیملی ء چہ اجازت نہ زرتا کہ من نام بگری مگری، لیکن یک فیملی ء آ پنجگور ء بلوچ ات، من انگت ء نام نگری، ڈیٹا اتھنٹیسٹی بالکل صحیح ہے کہ مرچی ادا اولی رند ء چیلنج بوگ ء۔ لیکچرار ہے یا بلوچی ء لیکچرار ہے، آئی جنک ء باقاعدہ ہمیں ڈیتھ اسکواڈ والا مسلسل فالو کو، چونکہ بلوچ ء آئی ہمیں رزلٹ کشت کہ خودکشی کو وتی گسے توکا۔ اے ہمسایگان علاقہ داران سجنان معلوم ہے۔ یکے چوشیں بازیں کیسز بوتگاں، ہر علاقہ ہستا۔ یا نو کہ محمد حسنی یعنی گوستگیں سالا چاغی ء بو کہ رشتہ، زبردستی رشتہ، سانگ کنے، سور کنے گومن، ٹھیک ہے، نہ تو انچو کہ مستونگا سہ واقعہ بوتا، چاغی ء محمد حسنی فیملی ء من ایسڈ دور دئیں، یا ہمیں کارڈے کہ منا گوں، یا کلاشے بغیر کاغذال والا، یا ویگو سرفے ڈارک ہما ٹینٹڈ گلاسز آنی، ایشی بنیادا بھی بازیں مردم چست کنگ بوتگ کہ رشتہ نہ داتا۔ پدا لاش در دیگ بوتگاں۔ نوں ہم ریسنٹلی من وت یک کیسے کرتا، بلوچستان ہائی کورٹ ء یک انتہائی رپورٹڈ مشہور اور معروف کیسے دے۔ اچھا خاص ہر کس زان، لیکن چونکہ اجازت من آیان فی الحال نہ داتا کہ من پبلک بکننے، وت من کیس چلائنتا۔ صرف آ کیس زانے چون ہیں جی، بوت کا آئیڈیالوجی چیزے بھی کزن وارث چکریانا آئی زمین دوست بوتگا۔ علاقہ اشکاوہ زمین ء قبضہ کنگ ء چکر آ، چونکہ آلریڈی ڈیتھ اسکواڈ ء مردم ء جی، انو کہ سردارانی اے بھی پہلو ہستے جی، تئی خلاف رپورٹ ء اور چست پکا ادا جان بجان یا چست پکنائن کہ جی فلانے مردم ء لیبل ء بجان۔ اے بھی سلسلہ مرچی بلوچستان ء توکا ہستے۔ دکانے سرا قبضہ پکا، زمین ء آ ما بلوچی تے حساب ء یا مجبوری ء روتے، نو سردار، سردار مردم چست کنا یا کارڈ والا آئی ء چست کنگا ہاں، گار و بیگواہ ء یا آئی لاش آرا دور دیگا ہاں۔ اور ایشی کہ امپیکٹ فیملیز آنی سرا، جنے آدم آنی سرا، یا کہ مسنگ پرسن 5000 یا 50,000 آں۔ ایک فیملیز 10 سالے، 15 سالے دھرنا دئیگا ہاں، پریس کلب آنی دیما، روڈ آنی سرا، برے اسلام آباد، برے کراچی، ایشانی ذاتی زندگی اور زندگی حالت چونے؟ منی کرا ہنچے بھی مثال ہستا کہ دشتار یا مرد مسنگ ہے، آ ہما روایت سوکالڈے گوشے یا چونے نا، آئی دشتار یا آئی جن 13 سالے نشتا۔ نہ دگہ آئی سانگے بوگا ء، نہ دگہ آئی سور بوگا ء، ہما عمر گوستا۔ صرف اے نہ کہ مرچی بلوچ جنی آدم مس کنگ بوگا ایں یا چست کنگ بوگا ایں، سی ٹی ڈی ماہلے وڑائی سرا ایف I R king بوگا ایں۔ اے آئی یک دگہ پہلوے استے۔ اشانی گوما رشتہ داری بھی کس کنگا نہ ایں۔ کہ جی چونکہ تھریٹس استا و چاپا و چیز معاملات مثالے استے کہ اگر بچکے آئی فیملی اے وڑ چی سی ٹی ڈی کیس معاملہ آئی ء کس وتی جنک ء نہ دا مرچی ادا بوگا ایں۔ یا جنکے آئی فیملی مردم ملیٹنسی گوما ہاں، آئی خاطرہ بھی کس ہبر برگا نہ ایں۔ کہ جی پدا سی ٹی ڈی بھی، پدا چست کنگ بھی، پدا معاملات مصیبت، ما تو کیس سے باقاعدہ سی ٹی ڈی انچو بزاں وتی گسا وت انوائٹ کنگا ہاں۔ اے کیس سک باز بلوچستان توکا استا اور فیمیل ایشی توکا زیادہ سروائیو کنگا ایں، سک باز سروائیو کنگا ایں۔ اور نو ہمیں زمین بہانہ اے سجے جی کزن سیمی نسل نو پادا اتکا جی منی حصہ تو نہ داتا۔ پدا سردارے ء رپورٹ کا باقاعدہ ملتگ جی سیاسی خاص کر مردم انچو کہ مثال کہ آزادی پسند جی طریقے آئی پس فلم آئی ٹھکانہ چکش، آئی جی گسا چکش، پولیس بھی گونے۔ اچھا، انو کہ عبدالرحمن والے کیس گوشگا ہنچے نبی چست بکن بروتے فیصلہ جرگے آئی یک کل اینڈ ڈمپ کنا چوش چے کنا۔ خضدارا بی این پی باقاعدہ انچو سہ چار مردم بوتگاں، زمین سرا جنگ بوتگاں، ہمیں ڈیتھ اسکواڈ کہ عروج آ واقعات اور یکیا رشتہ نہ داتا۔ جی ما رشتہ داری گون تو نہ کنا، تی کریکٹر اے وڑے آ بھی جنگ بوتا۔ اے لسٹ توکا چوشے بھی مردم سک باز مانا۔ ما دگہ ہچ کت نہ کنیں۔ دو چیز ہستاں کہ سک اہماں۔ یکے ہمیش کہ ہر گاریں مردم یہ کیس کہ یو این ء گار و بیگواہیں مردمانی انفورس ڈساپیئرنس ء ورکنگ گروپ ء جمع بوتا، آ مردم ء لاش تنے وھدی نہ کپتا، کشت نہ کتا۔ زانئے چیا؟ تو وھدے کہ منی فرض کن چک گاریں، من وتی انفارمیشن را داتا عبداللہ ء سرا کہ من کمک کنے، ملک ء زر انٹرنیٹ نے، انگریزی زبان یم مسئلہ ہے، دومی سیمی یم مسئلہ ہے۔ عبداللہ یا سنگتے فرمات کہ بھی تو گوشی کانٹیکٹ کن، اے کیس ء برابر کن، تیار کن، پروفارما پر کن۔ ہمیں ٹیم با کہ ای میل روت ہیں اودا ورکنگ گروپ کرا، چونکہ تو آرگنائزیشن یا تی حال احوال است، ریکارڈ است، اعتبار کن کہ تو دروگ بندگا نہ۔ اولی سوال چونا ہمیشہ کہ تو کائے نا، وہدے کہ ترا زانت، وتی سرا اعتبار کن۔ انچو کہ تی ای میل ورکنگ گروپ ء کرا سر بی، ہمے ٹیم با آٹومیٹیکلی ہما ملک ء خلاف ء کہ تی کیس ہیں، یک کمیونیکیشن ء جنریٹ بی سسٹم ء تہا کہ آ یو این ء پاکستان ء مشن ء رو۔ ای مشن ء ہوں رو و پاکستان ء ہیومن رائٹس یا مسنگ پرسنز ء کمیشن ء ہوں رو۔ اے دوئیں جاگہاں کہ رو نوں اشیں کہ اشی کشگ گرانے۔ نوں اگہ ہفتگے ء رند اشی لاش در بکپی و پدا ایچ آر سی بی نیمگا ای میل رو کہ مردم لاش در کپتا، پدا اے کمیونیکیشن جنریٹ بی۔ ہچو تاریخ ء ما ترا حال داتا کہ پلان جاگہ، پلان روچا، انچو بجا، انچو مردم دیما، پلان پلان گواہانی دیما، تی فورسز ہم پلانی ولد پلانی چہ لوگا چست کتا، مرچی اشی لاش در کپتا۔ جواب بدے۔ ای سسٹم اسپیڈی کنگ بوت کن۔ مئے کرا است ترسے است انت، ہمے کہ مخلوقاتش ترسینی، ریاست مردمش ترسینا کہ ایف I R مکنے، گپ مکنے کہ مردمش مئے گار کناں۔ آ ترسینا، آ ترسینا وتی جاگہ، آزادی پسند گوشاں کہ ایشاں فائدہ نہیں۔ ڈاکومنٹس کنگ ءَ فائدہ نہیں؟ آؤ۔ منتوار ہوں شما آتے میں دیوان مرچی ما گپ کو۔ شما یک بری پدا منت، شما لک لک منت۔ مہربانی جات، سلامت۔ مہربانی، مہربانی۔ جی منتوار، شرمند شما اشکنگ ءَ اتت، گوش درگ ءَ اتت کہ ما بلوچستان ءِ تہا زالبولانی یا کہ جنی آدمانی گار و بیگواہ کنگ یا آوار جنگ یا کہ انسانی حقانی لگت مالی چہ کساس ءَ تک بئیگ ءَ ایں و ایشی تہا کئے کئے کار بندگ بئیگ ءَ ایں، سرکار چہ حد ءَ تک کار بندگ بئیگ ءَ ایں، ریاست چہ، سردار چہ حد ءَ تک کار بندگ بئیگ ءَ ایں۔ مئے وتی سنگت نابزانتی ءَ یا کہ لاشعوری ءَ یا کہ کجام رنگ ءَ وت چہ حد ءَ تک کار بندگ بئیگ ءَ ایں۔ ہما کارانی آسان کنگ ءَ کہ آئی پہ بلوچ ءِ باندات ءِ تہارونکی ءِ ہاترا اے پندل سازتگاں۔ بلے ڈسکشنانی مول و مراد اش انت کہ ہما نزوری ہستاں، ہما راستی ہستاں، بایدیں آیاں ما بہ مناں وہد ءَ گوں۔ وہد ءَ بعد ریئلائز کرتگیں چیز، وہد ءَ چہ بعد منتگیں گپ ءَ مدام بلوچ ءَ را تاوان داتہ۔